۽ ناظرين ٻئي پاسي اوهان کي ٻڌائيندا هلون ته گپچاڻي ويجهو سرهاڙي لنڪ روڊ زبون حال هئڻ سبب رهواسي سخت ڏکيائين کي منهن ڏيڻ تي مجبور آهن. وڌيڪ تفصيل مسعود زنگيجو جي هن رپورٽ ۾. گپچاڻي سرهاڙي لنڪ روڊ ڪيترن ئي سالن کان مرمت نه ٿيڻ ڪري زبون حال بڻجي ويو آهي، هنڌان هنڌان کڏا پئجي ويا، روڊ تباهه هئڻ ڪري هتان جا رهواسي سخت مشڪلاتن کي منهن ڏيڻ تي مجبور آهن، روڊ ٽٽل هئڻ ڪري مريض اسپتال پهچڻ کان اڳ ئي فوت ٿيو وڃن، 17 ڪلو ميٽر جي رستي مان صرف پنج ڪلو ميٽر روڊ جو ٽينڊر ٿيڻ تي عوام ۾ ويتر مايوسي ڦهلجي وئي آهي. ان سلسلي ۾ هتان جي رهواسين آواز نيوز سان ڳالهائيندي چيو ته ڪيترن ئي سالن کان هن روڊ جي مرمت نه ٿي سگهي آهي، چونڊيل نمائندا ووٽ وٺڻ مهل اسان سان واعدا ڪيو وڃن مگر پوء اسان کي ۽ هن روڊ کي مڪمل نظر انداز ڪيو پيو وڃي، روڊ جي ڪري اسان سيريس مريض اسپتال تائين نٿا پهچائي سگهون جيڪي اڳ ۾ ئي فوت ٿيو وڃن. صاحب اچن ٿا ۽ پاڻ شايد هتان ڪري ويو آهي هتان سروي ڪري ويو آ ته به اچن آهي الائي چڪر ته الائي ڪهڙو آ خبر ئي نٿي پوي اسان کي اسان کي اهو ته سک ٿئي ٻيو ته ڪجهه ڪونه ٿو ملي نه نوڪري ملي ٿي نه ڪا شيء نه ڪو ڪا شيء ڪانه ٿي ملي بس اسان کي روڊ کپي بس. هي ڪئين ڪروڙين رپيا وٺيو ماڻهن کي کايو روڊ جو اسان روڊ ٺاهي جو اڌ روڊ ٺهي اڌ ٺهي ڪونه ٿو هنن کي ڪير چوڻ واري پهر آهي ڪانه ڪا هتي. روڊ جا جهاڪا آهن ماڻهو پريشان آهن گاڏي وارا اچن ڪونه ٿا غريب ماڻهو پنڌ ڪٿان کان ڪيستاڻي وڃن سراڙي گپچاڻي جو وچ آ هي روڊ ٺهي ڪونه ٿو. هي روڊ جيڪو آهي تمام زبون حالت ۾ لڳو پيو آهي هي ته کڏا آهن ۽ برسات ۾ هتي وڌ کان وڌيڪ تڪليف ٿئي ٿي اسان کي هتي جيڪو آهي هتي وچ ۾ ڪئي ڳوٺ آهن جنهن کي مشڪلاتون پيش اچن ٿيون اسپتال تي ڪو مريض جيڪو آهي کڻي ٿا وڃون ته مشڪلاتون پيش اچن ٿيون ۽ هتي جيڪو تڪ جا چونڊيل نمائندا آهن جيڪو آهي اهي اگهور ننڊ ستل آهن هن پاسي ڏي ووٽن کان پوء جيڪو آهي نهارين ئي ڪونه ٿا. روڊ ختم لڳو پيو آهي جيئن پسينجر اسان کڻندا آهيون ته ويندا آهيون ڪو مريض کڻيو ٿا وڃون ته گاڏي معنيٰ پنچر ٿيو وڃي نيون گاڏي وٺون ٿا سو به هي حالت آهي سڄو ختم لڳو پيو آهي گاڏي ٽائر هينئر ڏسو ته ٽي ٽي چار چار سوڙها پٿر چڙهيو وڃي جو مريض آ اسان وٽ ته گاڏي معنيٰ پنچر ٿيو پيو آ ته اسان پريشان ٿيو بيٺا آهيون. گپچاڻي کان سراڙي تائين سورن ۾ آهيون جيڪو بيمار آ ته اسان پهچي نٿا سگهون ڪا مائي ٻار ڄڻڻ جي لاء به ان جي ڳالهايان ته ويل ۾ آهيون اسان. هنن اعليٰ اختيارين کان مطالبو ڪيو ته جلد کان جلد روڊ نئين سر ٺهرائي ڏئي اسان جو بنيادي مسئلو حل ڪيو وڃي. ڪئميرا مين رياض زرداري سان گڏ مسعود زنگيجو، آواز نيوز، گپچاڻي.